بسم اللہ الرحمن الرحیم امیر شہر کی ایسی کی تیسی امیر شہر کی ایسی کی تیسی بڑے دربار کی ایسی کی تیسی میں سچی بات کہنے جا رہا ہوں رسن کی دار کی ایسی کی تیسی زماد سوات غیرت مند پختنو دلتے او کسر اگلے ہو اوے کدا سی جلسی چاوکڑا زب سیاست پریدما نو زمان اسفاد غیرت مند پختنو زو تیم چی بچے منے کا نہ منے پریدا سیاستو پریدا سیاستو نما پختنو خبری با زمان لیڈر کئی خو انشاءاللہ دا اللہ پا مدد سرا او زماد اسفاد تا غیرت مند پختنو پا اوٹ سرا پا پنزشتم جولائی پا انشاءاللہ عمران خان دا ملک وزیر اعظم جوڑے گی دا سی دا کرنا دا سی دا کرنا دا سی دا کرنا نزرات دا ان پنزا خبری کوما او وائی رائی دا برا سرزم پورا کوما او اللہ خبرا وی پرون خلقوئے چی پا سواد باندی با کس کا میک لگئی داسے وے نو عمران خان وزیر اعظم روان دے او کسٹم لگو لی اختیار دو وفاقی حکومت سر دے نو ولی مراد سعید مر دے سو اچھا پلار پیش لگو لے زمارو نو کلے چی یو کان مخ کے نواز شریف کسٹم ایک لگو لے ہو نو ماسی چلو کو اول عمران خان گراسی گراؤن تراوستو کاغذ مو ورتا وشنو مائے قسم پختے چی مراد بندے اچھا پلار با پسوات بانی کسٹم ایک والا گئی او دوئے ما پارلیمنٹ کی پاسی دل ما او ویل مو ورتا چی نواز شریف ما کا سوات تا دا میمستیا پلت پانی رازی نو ہار بدر تا چو ما او کرا قبضے پنیت پانی رازی خبے بدر نماتی کما دوئے ما خبرا دوئے ما خبرا زمان اسواب غیرت مند پختنو او رئی پا بجلائی کی زمون سر جاتے کرے دے نن زمان پا الیکشن کی ناردہ چھ بجلی زمان مرزی زمان بجلی زمان بجلی زمان دوڑا سر ہوئے بجلی زمان نو زمان رونو چھ عمران خان وزیر اعظم شو بجلی زم پیدا کو ما اول بے پخ پل استعمالو ما کپجرہ نجوڑو پل جانبی ورکو ما گنا گر زیرا پسے دریم خبرا دیو آپ دیتی سونا مو خلق تنگ کری گئی اوی ٹرانسفارمر ورگوئی بیا جنڈا ورگوئی ورستار اپنا ٹرانسفارمر دے واب دوالا واو رئی سبر واب دوالا واو رئی عمران خان روان دے دل تا ٹرانسفارمر خراب و پیزا میں انتا کی و پکور کی ٹرانسفارمر ٹک دے کنا خبی بدل ما دی کم سنورم خبرا دا گیس موک کمام دو فاقی حکومت لاندی راجی واو رئی اسفاد خلقو یہ سونا گیس پائی پون راجی اب سونا را غلی ری کہ پینزیشتم تاریخ پوری در نسو پی نسی داغین عبادی سرزی مواری ما زبر تبچی کیسی چاندہ خیبر پتون خواب پکون تکیرا والا ما پینزم خبرہ زما سونا مسافر رون باہر دی داغور پار پینزا کالا ما واسط کرے رے خو انشاءاللہ عمران خان را روان دے سرط گارانٹی در کوما چی دلتا عمران خان حل پاغستو آل سبا دل اللہ ستیوار ہے سعودی عرب تا ہوں مساپر تا سبا ما جبای دل بوزو ما انشاءاللہ سبای دل بوزو ما شپا گما خبرا شپا گما خبرا سما رونو دول لجات فندولا دو وفاقی حکومت سرائی عمران خان وزیر آزم چو سما پخبل لیڈر بانی دول اللہ سرچی سرا امیر مقام گونتا کی دا مریم نواز غلامی نکو ما سرا سوات خانانو گونتا کی دا آگے ایسی لوڑ غلام نیما او زلن اچھا صدیر آکس پچان چکل پا پختنوز بانی سخت ترالا او وی چی پا یو ٹس بانی لندن پوری تختی مالی تلے دا ریفتار دا سپندیارو نزا آگا کسیم دلتا عمران خان حل پاگستو عمران خان دا ملک وزیر آزم نو ستار اسوات وزیر آزم بھئی انشاءاللہ سبای دا لڑا ولما ستا کار باول کئی بل کار بروستا کئی رخیرہ کمانونو دا اسوات خلقو آخر میں تا پوستر لکو ما دا اخبر زانا تا پوستر کئی چی پوستر تا ربانی رالا تا اس پخبر اکتلی دا چی ما پنی ما گینٹا کی طرح پارلیمنٹا ستا سو آواز بھی چوت کرے رے چوت کرے میرے زمارو نو دا پختنو مسئلے میں چوت دکڑی دی چوت
بول جواب را کی کتو دکڑی بھی تو دکڑی بھی نہیں کہ بجلے مسئلے جنگ بھی دینا کرے رہے کرے بھی نہیں دینا دے گیس تا محکمی جنگ بھی دینا کرے رہے دے مصابر جنگ بھی دینا پہ اسر کرے رہے دے آخری پوری جواب را کرے کہ جنگ بھی دینا کرے کرے بھی نہیں کرے بھی نہیں زمان بھی نہیں کہ پہ وزیرستان کی سخت ہوا کہ پہ پنجاب کی سخت ہوا کہ پہ کراچی کی سخت ہوا صاف رچوات سواد دا بچے مراد پتا سبانی ولا لو ولا لو ولا لو نن بتا سبیا مر گر کیا کوئی کوئی با کوئی با کوئی با زمان اڑو باخی رکے بول لاس چوت کئی او زمان سر بدوانے لاس چوت کئی اڑو اس کوئی لوز با کوئی زمان سر بوئے چپین زیشتم تاریخ پاندے بول ہوئے چپین زیشتم تاریخ پاندے پنجشتم تاریخ پاندے اللہ کا واقعو اللہ کا واقعو چی عمران خان تا عمران خان تا بیٹ تا بیٹ تا اوٹ ورکو خپن مر کرے پور ہوئے خپن مر کرے اخیر پورے خپن مر کرے خپن کور والا خپن رشتہ دار خپن کریوال بہت لارا اوباسو پنجشتم تاریخ پورے وائے پنجشتم تاریخ پورے ہر اجرا ہر دکان ہر گلی ہر محلہ عمران خان کارکنان سپاہیان جوڑی گو دوڑنا سوت گئی دوڑنا سوت گئی اب عمران خان با اب عمران خان با عمران خان با وزیر اعظم کو وزیر اعظم کو انشاءاللہ پہ اچھی بنیا گوڑاما سیار پختونیم فطرت بین اوقاب دے سیار پختونیم فطرت بین اوقاب دے مین پسوات جم مقصد بین قلاب دے زمان اصفات خلقو کم وادم یہ سر پہ 2003 کی گلیوا چی داسی نمائندگی بے حکوما چی لے صرف فاتو بلکہ پختونخوا بلکہ پاکستان پورے دنیا بے مالی فخر کئی نن دے سرا آغل وستا دا کومبا چی داسی نوائن دگی بے حکوما چی تور دنیا پر بانی فخر کئی او دا لوز بھی نیا سرا چی اللہ نالا ومبی نرا چاپا مخ کی سر ٹھیک کرے رہے او زمان اسواد بزرگانو زمان اسواد بچو زمان اسواد ظلمو ستاسو سر بڑے اچھا پا مخ کی لگی دوم انشاءاللہ خیرم اللہ